يېقىنقى 2-3 يىلدىن بېرى شەرقىي تۈركىستان داۋاسىدا شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش كۈرىشىدە مۇھىم رول ئوينايدىغان بەزى رەھبەرلەر ئۈستىدە ئىنتېرنېت قاناللىرىدا قارىلاش ۋە ئەيىبلەش ۋەقەلىرى يۈز بەردى. مەسىلەن، ئەخمەتجان قاسىمى ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىنگە قارا چاپلاش ۋەقەلىرى يۈز بەردى. بۇنىڭغا قارىتا ئۆزلىرىنىڭ كۆز قاراشلىرىنى ئېيتىپ بېرىشلىرىنى سورايمىز. رەھمەت. مەنمۇ بۇ مەسىلىنى بىراز ئۆزۈممۇ ئويلاپ يۈرگەنىدىم. بۇ ناھايىتى ياخشى بولدى. ئەمدى بىزدە شەرقىي تۈركىستان مەسىلىمىزدە ئەمدى بۇ داۋانىڭ ھازىر 100 يىلغا يېقىنلاپ قالدى. 90 نەچچە يىل بولدى بۇ داۋانىڭ خەلقئارادىمۇ ئېلىپ بېرىلىۋاتقىنىغا. چۈنكى بىز بۇرۇن چەتكە چىقالمىغان بىزنى، چەتكە چىقالمىغان. داۋا شۇ مەملىكەتنىڭ ئىچىدە بولغان. ئۇ قانلىق قىرغىنچىلىق بىلەن بىزنى يوقىتىپ، بىزنى شۇ ھېلىقى ئىلىم-پەندىن يوقسۇن، جاھالەت، غەپلەت ئىچىدە تۇتۇپ، خۇددى ھېلىقى بىر قوي پادىنى باشقۇرغاندەك ئايدا باشقۇرۇپ كەلگەن بۇلار. ئەمدى كېيىن بىزنىڭ شۇ ماھمۇت سىجاڭنىڭ تاشقىرىغا چىقىشى 37-يىلدا، ھېلىقى سوۋېت قىزىل ئارمىيەسى كىرىپ باستۇرۇشنىڭ ئالدىدا، بىر خەلقئارا ياردەمنى بىر بارمۇ يوقمۇ شۇنىڭ چىقىشى بىلەن بىزنىڭ بۇ مۇھاجىرەتتىكى دوغۇ تۈركىستان داۋاسى مۇھاجىرەتتىن باشلانغان. شۇ ۋاقىتتا، شۇ 20-يىللىرى، 30-يىللىرى بەزى بايلار بەزى بالىلىرىنى تۈركىيەگە ئوقۇشقا چىقارغان، بەزىلەر ئۆز تىرىشچانلىقى بىلەن تۈركىيەگە ئوقۇغان. بولۇپمۇ مۇشۇ تۈركىيەدە كېلىپ ئوقۇپ، ھە، بىزنىڭ ۋەتىنىمىزمۇ بار ئىكەن، بىز مەھكۇملۇق ئىچىدە ئىكەنمىز دەپ، ئۇلار بۇ داۋاغا قېتىلغان. ماھمۇت مۇھىتىنىڭ چىقىپ بۇ داۋاغا قېتىلىشى بىلەن بۇ داۋا خەلقئارادا نېمە، ماھمۇت مۇھىتى ئەرەبىستانغا بارغان، تۈركىيەگە كەلگەن، تۈركىيەگە كەلگەن ۋاقتى ئاتاتۈركنىڭ ۋاپات بولغان ۋاقىتلىرىغا توغرا كەپ قېلىپ، بۇ يەردە ئۇنچە ئۇزۇن تۇرالمىغان. ھىندىستانغا بارغان، ھىندىستاندىن بۇ يەردە ھېلىقى روسىيە، خىتاينىڭ نېمىسى بىلەن، بېسىمى بىلەن چىقىرىۋېتىڭلار بۇنى دەپ، ماھمۇت مۇھىتىنىڭ قورقۇدى-دە، بۇنى چىقىرىڭلار يا بىزگە تۇتۇپ بېرىڭلار دېگەندىن كېيىن نەزەربەندكە ئالغان، سولاپ قويغان ھەتتا. كېيىن ئاندىن ھىندىستاندىن كېتىش شەرتى بىلەن ئۇنى قويۇپ بەرگەن. كېيىن ئۇ ياپونىيەنىڭ پاراخوت، سودا پاراخوتلىرى كەلگەن، شۇلار بىلەن كۆرۈشۈپ، ئۇلاردىن ماھمۇت مۇھىتىنى ياپونىيەنىڭ شاڭخەيگە ئەپىرىپ، شاڭخەيدىن ئاندىن توكيوغا ئېلىپ كەتكەن بىر قانچە نېمىلىرى بىلەن، سەپداشلىرى بىلەن بىللە. شۇنىڭ بىلەن توكيودا ئۇ ۋەتەن قۇتقۇزۇش مەسىلىسى مۇزاكىرە قىلىنغان. ئاندىن كېيىن ماھمۇت مۇھىتى بېيجىڭگە قايتىپ كەلگەن. بېيجىڭ ياپونلار تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن بېيجىڭگە كەلگەن. بېيجىڭدىن شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتى دېگەن تەشكىلاتنى قۇرۇپ، ئۇنىڭ شۆبىسىنى كوخۇت، ھازىرقى ئىچكى موڭغۇلنىڭ نېمىسى، مەركىزى كوخۇتتا قۇرۇپ، ئۇ پائالىيەتنى ئېلىپ بارغان. ئۇنىڭدىن كېيىن 44-يىلى كېسەللىك سەۋەبى بىلەن ۋاپات بولغان. شۇ ماھمۇت سىجېننى ھېسابلىغان ۋاقتىدىمۇ ھازىر بۇ داۋانىڭ، دېمەك، ئۇزۇن يىللىق تارىخقا ئىگىلىكىنى بىلىمىز. كېيىن ئاندىن ئۇ مەملىكەتتە مەسئۇد سابىرى، ئۇمۇ شۇ تۈركىيەدە تەھسىل كۆرگەن، تىپ فاكۇلتېسىدا ئوقۇغان. يەنى تۈركىيەدە تەخمىنەن 12 يىلدەك تۈركىيەدە تۇرغان، تىپ فاكۇلتېسىنى پۈتتۈرگەن، تۈركچىنى ئوبدان ئۆگەنگەن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم مەملىكەت يۈرۈپ، مەكتەپ ئېچىپ، بىلىم قويسىنى چەكلەپ، توساپ، ئۇ ئادەمگە قولغا ئېلىپ، ئاندىن كېيىن ئۇمۇ نېمىگە كېتىپ، ھېلىقى ھىندىستانغا چىقىپ كېتىپ، 33-يىلى ھېلىقى جۇمھۇرىيەتنى يوق قىلغاندىن كېيىن سوۋېتلەر ئۇ يەردىن ئاندىن نېمىگە، خىتاينىڭ نەنجىڭگە بارغان. ئۇنىڭدىن كېيىن باشقا ھېلىقى ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، كېيىن مەمتىمىن بۇغرالى، ئۇلارنىمۇ ھىندىستاندا تۇرغۇزمىغان. ئۇلارنى نازارەت قىلىپ، يا قايتىسەن، يا بولمىسا بىز تۇتۇپ بېرىمىز دەپ. ئۇمۇ شۇ كېلىپ، ئۈچ ئەپەندى ھەرىكىتى دەپ، ئۇ مەملىكەت ئۈچ ئەپەندى ھەرىكىتى دەپ، ئۇ ھەرىكەت ئېلىپ بارغان. ئەمدى مۇشۇ رەھبەرلەرنىڭ ئارىلىرىدا ئەمدى بىز ئەمدى ھازىر يېقىندىن بېرى ئەمدى مەمتىمىن ھەزرىتىم ھەققىدە مەن بىر نېمىنى جىق كۆرمىدۇق ئەمدى. شەيدە مەسىلەن، بۇ مەسئۇد سابىرى ھەققىدىمۇ جىق بىر نېمىنى كۆرمىدۇق، ئەمما مۇھىمى، يېقىنقى بىر 2-3 يىلدىن بېرى بىرسى ئەخمەت ئەپەندىم، يەنە بىرسى ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ھەققىدە قارىلاش. بۇ قارىلاشنى بۇ بىزنىڭ بەزى ئىنسانلىرىمىز بىلىمسىزلىكىدىن، نادانلىقىدىن، بىر نېمىنى تەكشۈرۈپ تەتقىق قىلمىغانلىقىدىن بولۇۋاتامدۇ؟ يا بۇنىڭدا خىتاينىڭمۇ قولى بارمۇ؟ ئۇنى بىز تېخى تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، ئاخىرقى نۇقتىسىغا كەلگىنىمىز يوق. ھەر ھالدا خىتاينىڭ قولىنىڭ ھەر ئىشتا قولى بارلىقى ئۇ مۇھەققەق. ئەمدى بۇ ئىككىيلەننى قارىلاشقا بولىدۇ. ئەمدى ئۇ ئەخمەت ئەپەندىم بىلەن ئەيسا ئالپتېكىنمۇ بۇ دوغۇ تۈركىستاننىڭ داۋاسىغا مۇھىم، ئۈنەملىك ھەسسىلەر قوشقان ئىنسانلار. ئەمدى مەسىلەن، بۇ بەزىلەر بۇ ئەمدى كىتاب ئوقۇمايدۇ بىزنىڭ شەھەرلىرىمىز. كىتابلاردا يازساقمۇ كىتابتا قالىدۇ. غەيۋەت، شۇ ئۇنىڭ ئارقىسىدىن، بۇنىڭ ئارقىسىدىن غەيۋەت قىلىشقا ئامراق. ھېلىقى، چۈنكى نادان قالغان، تېخى جاھالەتنىڭ، نادانلىقنىڭ، مۇستەملىكىنىڭ تەسىرى بىزدە ئېغىر. بۇ كىتاب ئوقۇمايمىز. ئۇنىڭ ئۈچۈن بەزى بىر جۈملە يازساق ئوقۇمايدىكەن بۇنى، بۇنى ئوقۇمىغاندىكىن. ئەمدى مەن شۇ ئەخمەت ئەپەندىنى قىسقىچە تونۇشتۇرىمەن. كۆرۈنەرلىك سىياسىي ئەرباب، شەرقىي تۈركىستان خەلقلىرى مىللىي ئازادلىق ھەرىكىتىنىڭ مۇھىم رەھبەرلىرىدىن بىرى بولغان ئەخمەتجان قاسىمى 1914-يىلى 4-ئاينىڭ 15-كۈنى غۇلجا شەھىرىنىڭ دۆڭكۆۋرۈك مەھەللىسىدە بىر كەمبەغەل ئائىلىدە دۇنياغا كەلگەن. ئۇ كىچىك چېغىدىلا دادىسى نادىر ئاكا ۋاپات بولغان بولۇپ، نادىر ئاكا دېگەن ئەمدى دادىسى بار ئىكەن، ۋاپات بولغان بولۇپ، يېتىم قېلىپ، ئانىسى شەرۋانىخان ۋە چوڭ دادىسىنىڭ تەربىيەسىدە ئۆسكەن. 1924-يىلى تاغىسى ئۆمەر قاسىمى بۇ ئەخمەتجان قاسىمى ۋە ئانىسىنىڭكى بىراز زور دۇرۇمدا ئىكەنلىكىنى كۆرگەندىن كېيىن، قىيىنچىلىقتا ئىكەنلىكىنى كۆرگەندىن كېيىن، بۇ ئىككىسىنى ئېلىپ، قازاقىستاننىڭ يەتتىسۇدىكى يەركەن شەھىرىگە كۆچۈپ چىققان. ئەخمەتجان قاسىمى تاغىسى ئۆمەر قاسىمنىڭكى تەشەببۇسى بىلەن يەركەنتتە يېتىملار بالىلار ئۈچۈن ئېچىلغان دارىلئېتامدا ئوقۇغان. باشلانغۇچ مەكتەپنى تۈگەتكەندىن كېيىن، بىر تەرەپتىن ئوقۇپ، بىر تەرەپتىن ئىشلەپ، ئوقۇش خىراجىتىنى ھەل قىلغان ھەم تۇرمۇشىنى قامدىغان. 1936-يىلى ئەلا نەتىجە بىلەن تولۇق ئوتتۇرا مەكتەپنى تاماملاپ، 1937-يىلى موسكۋادىكى شەرقىي سوتسىيالىستىك ئەمگەكچىلەر ئۇنىۋېرسىتېتىگە ئىمتىھان بېرىپ كىرگەن. ئۇ بۇ ئۇنىۋېرسىتېتتا خەلقئارا سىياسەت، مىللىي مەسىلە، دىپلوماتىيە، ئىجتىمائىي، ئىقتىسادىي ساھەگە مۇناسىۋەتلىك بىلىملەرنى ئىگىلەپ، كەڭ دائىرىلىك بىلىم ئەھلى بولۇپ يېتىشكەن. موسكۋادا خەلقئارا، شۇ شەرق سوتسىيالىستىك ئەمگەكچىلەر ئۇنىۋېرسىتېتىدا. بۇ ئۇنىڭ ھاياتىدىكى مۇھىم ئەھمىيەتلىك بىر باشلانغۇچ ئىدى. سوۋېت ئىتتىپاقىنىڭ بۇ مەكتەپنى قۇرۇشتىكى مەقسىتى شەرق ئەللىرىدىكى كوممۇنىستىك ئىنقىلاب ئۈچۈن رەھبەر خادىملارنى تەربىيەلەشتىن ئىبارەت بولۇپ، ئەخمەتجان قاسىمى بۇ ئەۋزەللىك شارائىتتىن ئۈنۈملۈك ھالدا پايدىلانغان ئىدى. شۇ ئوقۇشتا ھەتتا خۇزىمىن، ۋيېتنامنىڭ كېيىنكى بىر رەھبىرى، ھەتتا كىم ئىر سېنلىمۇ شۇ مەكتەپتە ئوقۇپتىكەن. سوۋېت ئىتتىپاقىنىڭ ئاشقاتقان شەرق سوتسىيالىستىك ئەمگەكچىلەر ئۇنىۋېرسىتېتىدا شۇلارمۇ شۇ يەردە ئوقۇغان ئىكەن، ئەخمەت ئەپەندى بىلەن بىللە. ئەخمەتجان قاسىم 40-يىلى موسكۋادىكى ئوقۇشىنى تاماملاپ، شۇ 40-يىلى موسكۋادىكى ئوقۇشىنى تاماملايدىكەن، شۇ تاماملاشنىڭ ئالدىدا روسىيە سوتسىيالىستىك جۇمھۇرىيىتى بىلەن فىنلاندىيەگە بىر ھۇجۇم قىلىپ، فىنلاندىيەدىكى ساۋاشقا پىدائىيلار بېرىڭلار دەپ تەشەببۇس قىلغاندىن كېيىن، ئەخمەت ئەپەندىم پىدائىي بولۇپ، فىنلاندىيە ساۋىشىغا ئالدىنقى سەپكە بېرىپ، ئۇ يەردە شۇ ئۇرۇشقا قاتناشقان ئىكەن. ئۇرۇشتا شۇ پىلىموت قوراللىرىنىڭ ھەممىنى ئېتىشنى ئۆگەنگەن ئىكەن. كېيىن ئۇ يەردىن يارىدارلىنىپ، شۇ 40-يىللىرى ئاندىن تاشكەنتكە قايتىپ كەلگەن ئىكەن. يارىدارلىنىپ داۋالىنىش ئۈچۈن تاشكەنتكە قايتىپ كەلگەن ئىكەن. كەلگەندىن كېيىن ئوتتۇرا ئاسىيا دۆلەت ئۇنىۋېرسىتېتى بار تاشكەنتتە، ساگۇ دەيدۇ. شۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەت ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچىلىق قىلغان ئىكەن. ھەمدە مەخسۇس سىياسەتشۇناسلىق پەنلىرى بويىچە كاندىدات دوكتورلۇق ئۇنۋانىنى ئالغان ۋە ئەخمەتجان قاسىمى ئۆسمۈرلۈك چاغلىرىدىنلا باشلاپ ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇرلاردىن يېتىشىپ چىققان ئابدۇللا روزىباقى، ئىسمائىل تاھىرى، بۇرھان قاسىم، سۇپى زەرۋەت، نەزەر غوجا قاتارلىق ئۇيغۇر ئىنقىلابچىلىرى ۋە زىيالىيلىرىنىڭ شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي دۆلىتىنى قايتا قۇرۇش ئۈچۈن كۈرەش قىلىش تەشۋىقاتىنىڭ تەسىرىگە قاتتىق ئۇچرىغان. ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ بىرى بولۇپ، مىللىي مۇستەقىل ئىدېئولوگىيەسىنىڭ ۋەكىللىرىدىن بىرى ئىدى. شۇ ۋاقىتتىكى ھېلىقى ئۇنىڭ تاغىسى ئۆمەر قاسىمى شۇ شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش نامىدىكى پائالىيەتنىڭكى ئۈنۈملۈك بىر شەخسىيىتى ئىدى تاغىسى. شۇ ۋاقتىدا ئۇ تاشكەنتتە شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىش تەشكىلاتىنى قۇرغان. ئۆمەر قاسىمى. بۇ مەخپىي تەشكىلاتقا ئەخمەتجان قاسىمى ئەزا بولۇپ قاتناشقان. كېيىن ئىلغارلىق نىقابى ئاستىدا قىلىۋاتقان ئەكسىچەنچىلىك ھەرىكەتلىرىگە ۋە شەرقىي تۈركىستان خەلقىگە سېلىۋاتقان زۇلمىغا تىل تەگكۈزگەنلىكى ئۈچۈن شېڭ شىسەينىڭ، يەنى بۇ ھەرىكەتلىرىگە تىل تەگكۈزگەن سوۋېت ئىتتىپاقىدا كېڭەيتىۋېتىلگەن ئەكسىچىل ئىنقىلابچىلارنى تازىلاش ھەرىكىتىنىڭ دائىرىسىگە كىرىپ قېلىپ، قولغا ئېلىنغان تاشكەنتتە. شۇ 38-يىللىرى، يەنى 41، 42-يىللىرى، 41-يىللىرى قولغا ئېلىنغان، 40-يىللىرى. ئەخمەتجان قاسىم ئۆسمۈرلۈك ۋاقتىدىن باشلاپ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىش ئىدىيەسى بىلەن تەربىيەلەنگەن. بۇ ئەخمەتجان قاسىمنىڭ كېيىنكى ۋاقىتتا شەرقىي تۈركىستان ئىنقىلابىنىڭ رەھبىرى ۋە قابىلىيەتلىك سىياسىيون سۈپىتىدە تونۇلۇپ، ۋەتەن خەلقى تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان داھىي بولۇپ يېتىلىشى ئۈچۈن مۇھىم ئاساس بولغان ئىدى. يەنى مۇنداقلا چىقىپ قالمىغان، جىق بىلىم ئالغان بۇ ئادەم. 42-يىلنىڭ ئاخىرلىرى، 43-يىلنىڭ باشلىرىدا، يەنى شېڭ شىسەي، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا گىتلېر موسكۋانىڭ بوسۇغىسىغا يېقىنلاشقان ۋاقتىدا، ئۇ سوۋېت ئىتتىپاقىدىن يۈز ئۆرۈپ، جياڭ كەيشى بىلەن تامامەن شۇنىڭ قۇچىقىغا ئۆزىنى ئېتىپ، ئۇ سوۋېتنىڭ تەسىرلىرىنى تازىلاش، شېڭ شىسەينىڭ تازىلاش ھەرىكىتى باشلانغان ۋاقتىدا، دېمەك، شۇ چاغدا بۇ ئەخمەت قاسىمى، بۇ چۆچەك ئارقىلىق، نېمىنى، بۇ بەختى دېگەن تاغ بار، چۆچەككە كىرگۈزۈۋېتىلگەن. بۇنى تۈرمىدىن چىقارغان شۇ ۋاقىتتا، ئەمدى بۇنى تۈرمىدىن چىقىرىپ، ئاشۇنى سىلىنىڭ شەرقىي تۈركىستان قۇرىدىغان دەۋرىڭلار ئەمدى كەلدى. ئەمدى بېرىپ قۇرۇڭلار شەرقىي تۈركىستاننى. ئۇ بۇرۇنقى ۋاقىت بولمايتتى، ئەمدى قۇرۇڭلار دەپ ئەخمەتجان قاسىمىنى، دېمەك، شۇ چۆچەككە بەختى دېگەن يەر بار، چېگرا شۇ بەختىدىن كىرگۈزۈۋەتكەن چۆچەككە. شۇ چۆچەكتە شۇ تۇرغان زاماندا ئەمدى بۇ، 12 كىشى، يەنى ئۇنىڭدىن باشقا 12 كىشىنى ئالماس دېگەن بىر كىشىنىڭ باشچىلىقىدا شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىغا، ئەخمەتجان قاسىمنى چۆچەك شەھىرىگە كىرگۈزۈۋېتىلگەن. ئەخمەتجان قاسىم شېڭ شىسەي ھاكىمىيىتىنىڭ جاسۇسلىرى تەرىپىدىن سېزىلىپ قېلىپ، 43-يىلى چۆچەكتە قولغا ئېلىنغان. تېخى شېڭ شىسەي كەلمىگەن ۋاقىتتا شۇ چۆچەكتە قولغا ئېلىنغان. ئىلى تۈرمىسىدە 3 ئاي ياتقاندىن كېيىن، ئۈرۈمچىدىكى ئىككىنچى تۈرمىگە يۆتكىۋېتىلگەن ئەخمەتجان قاسىمى. شېڭ شىسەي گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتى تەرىپىدىن مەركەزگە ئېلىپ كېتىلگەندىن كېيىن، شېڭ شىسەي يەنى گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتى تەرىپىدىن مەركەزگە ئېلىپ كېتىلگەندىن كېيىن، ئورنىغا ئۆلكىلىك ھۆكۈمەت رەئىسى قىلىپ ۋۇ جىڭشىن دېگەن بىر خىتاي بەلگىلەنگەن. ۋۇ جىڭشىن ھاكىمىيەت بېشىغا چىققاندىن كېيىن، بىر قىسىم سىياسىي مەھبۇسلار قاتارىدا 1 يىل تۈرمىدە ياتقان ئەخمەتجان قاسىمنى تۈرمىدىن قويۇپ بەرگەن. شۇ ۋاقىتتا تۈرمىدە، ھېلىخان تۈرمىدە. ھېلىخان تۈرمىدىمۇ شۇ سوۋېتتىن كىرگەن دەپ ئىزدەپ يۈرۈپ، بۇنى ئاقسۇدا تۇتۇۋالغان. ئاقسۇ تۈرمىسىدە بىر قانچە يىل ياتقاندىن كېيىن، ئۇنى نېمىگە يۆتكەپ ئەكەلگەن؟ ئۈرۈمچى تۈرمىسىگە. شۇ چاغدا بۇ ئاقسۇ تۈرمىسىدە بىزنىڭ بىر پېشقەدىمىمىز بار، سەئۇدى ئەرەبىستاندا، ھۈسەيىن قارى ئىسلامى. شۇ ئادەم تۈرمىدە بىللە يېتىپتىكەن ئاقسۇدا. ھېلىخان تۈرەم كۈلۈپ كېتىپتۇ دەيدۇ. ما ئەخمەق خىتايلىنى، ئاشۇ مىللىت تۇتۇۋالسا يېتىپتۇ بۇلىغا. ھېچنېمە بىلمەيدىغان ئادەمنى ئەكىرىپ سولاۋاپتۇ يا. دەپ شۇنداق دەيتتى، دەپ شۇ تۈرمىدە بىللە يېتىپتىكەن. شۇنداق دەيتتى بۇ ئادەم. بۇ ئەخمەق خىتايلار، ھېچ بىر گۇناھى يوق ئادەمنى سولاپ، مېنى تۇتسىلا بولىدۇ، يېتەرلىك دەپ. ۋە شۇ ۋاقىتتا ئەمدى، ھېلىخان تۈرىنىمۇ، ئەخمەتجان قاسىمنىمۇ قويۇپ بەرگەندىن كېيىن، ۋۇ جىڭشىن چىققاندىن كېيىن، بۇلار ئەمدى شۇ غۇلجىغا كەتكەن. غۇلجىغا كەتكەن. شۇ 44-يىلى شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدا مىللىي مۇستەقىللىق ئىنقىلابى باشلانغاندا، ئۇ غۇلجىدا ئاۋانگارتلىق بىلەن ئىنقىلابىي كۈرەشكە قاتناشقان ئەخمەتجان قاسىمى. ئەخمەتجان قاسىم ئىنقىلابىي نەشرىياتتا، ھۆكۈمەت ئورگانلىرىدا پىداكارلىق بىلەن خىزمەت قىلىپ، خەلقنىڭ ھۆرمىتىگە ئېرىشىپ، تېزلا تونۇلغان. چۈنكى بىلىم بار. جىق مەلۇماتى بار، ھەر جەھەتتە ئوقۇپ يېتىلگەن. 45-يىلى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ھۆكۈمەت ئەزاسى، پولكوۋنىك ئۇنۋانى بىلەن مىللىي ئارمىيە قوماندانلىق شتابىدا ھەربىي بۆلۈم باشلىقى بولغان. 45-يىلى 10-ئايدا شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ خىتاي گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن تىنچلىق سۆھبىتى ئۆتكۈزۈش ۋەكىلى سۈپىتىدە گومىنداڭ باش ۋەكىلى گېنېرال جاڭ جۇجىڭ بىلەن مۇنازىرىلىشىپ، ئۇنى كۈچلۈك پاكىتلار بىلەن رەت قىلىپ، ئۆزىنىڭ كۈچلۈك سىياسەتچى ئىكەنلىكىنى نامايان قىلغان. ئۇمۇ، جاڭ جۇجىڭمۇ بۇ ناھايىتى بەك بىلىملىك ئادەمكەن، خەتەرلىككەن، گەپنى ئاۋايلاپ قىلىڭلار بۇنىڭ ئالدىدا، دەپ قالغانلار ئاگاھلاندۇرغان. بۇ ناھايىتى يامان بىلىمى بار ئادەم ئىكەن، دەپ قايىل بولغان ئەخمەت ئەپەندىنىڭ. ئۇ گومىنداڭنىڭ شۇ جاڭ جۇجىڭ سۆھبەتتە، سىلەر ناھايىتى ئاز بىر خەق. بىز ھازىر 350 مىليون، 400 مىليونغا يېقىن خەلق. سىلەر بۇ ئۇيغۇرلار، بۇ يەردىكىلەر 4-5 مىليون ئادەم. سىلەرنىڭ بۇنى بىزگە كۈچۈڭلار يېتىشى مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن سىلەر بۇ ھەرىكىتىڭلارنى توختىتىپ، سىلەر بۇ جۇڭگونىڭ قوينىدا، شۇ گومىنداڭ ھاكىمىيىتىنىڭ قوينىدا ياشىغىنىڭلار ياخشى، دېگەن ۋاقىتتا ئەخمەت ئەپەندىم، سىز بىزنى ئالتە ئوغرى دەيسىز، بىز ئالتە ئوغرى ئەمەس، 6 مىليون توغرى. شۇ ۋاقىتتا ئەخمەت ئەپەندىنىڭ نېمىنى 6 مىليون دەيدىكەن، شۇ بۇمۇ كام تېخى ئەخمەت ئەپەندىنىڭ قىلغىنى. كېيىن ئەمدى بۇنى 3 مىليون، 4 مىليونغا چۈشۈرۈپ قويدۇق، مانا خىتايلار كەلگەن، گۇڭسەنداڭ كەلگەندىن كېيىن. 6 مىليون توغرى. سىز، بىز جىق دەيسىز، سىز بىر داشقازان سۇ بولسىڭىز، بىز بىر سىقىم تۇز بولۇپ سىزگە تېتىيمىز. تېتىيمىز. بىز سىزنىڭ ئۆيىڭىزگە كىرىۋالمىدۇق. سىز بىزنىڭ يۇرتىمىزغا كىرىپ، بىزنىڭ ئۆيىمىزگە كىرىۋالغان ئوغرى سىز. توغرا بىز. يۇرتتىن چىقىپ كەتسىڭىز ئىش پۈتىدۇ، دەپ مۇنداق جاۋابنى بەرگەنىكەن ئەخمەت ئەپەندى سۆھبەتتە. ئەخمەتجان قاسىمى 1946-47-يىلى شەرقىي تۈركىستان ئۆلكىلىك بىرلەشمە ھۆكۈمىتىنىڭ بىرىنچى مۇئاۋىن رەئىسى بولۇپ، ئۆلكىلىك بىرلەشمە ھۆكۈمىتىنىڭ بىرىنچى مۇئاۋىن رەئىسى بولۇپ، تىنچلىق شارائىتىدا دۈشمەن بىلەن بولغان سىياسىي كۈرەشنى قەتئىي داۋاملاشتۇرغان ئىدى. تاشقى جەھەتتە سوۋېت ئىتتىپاقىنىڭ بېسىمى، كونترولى، ئىچكى جەھەتتە گومىنداڭ ھۆكۈمىتى ۋە ئۇنىڭ تەرەپدارلىرىنىڭ سىياسىي ھۇجۇملىرى ئارىسىدا قالغان بولسىمۇ، ئەقىل-پاراسىتىنى قوللىنىپ، ئىنقىلابىي كۈرەشنى قەتئىي داۋاملاشتۇرغان. ئەخمەتجان قاسىم مۇرەككەپ سىياسىي ۋەزىيەتتىن ئۇيغۇر مىللىتىنىڭ تەلتۆكۈس ئازادلىقىنى، ئىستىقلالىنى قولغا كەلتۈرۈشنىڭ تۈرلۈك يوللىرىنى ئىزدىگەن ئىدى. بۇ ئوتتۇرىدا كېيىن بۇ 11 ماددىلىق بىتىم تۈزۈلىدۇ. بۇ بىتىمگە ئەمەل قىلمايدۇ. خىتاي يەنى بۇ ئىچكى ئۇرۇش، ياپونلار تەسلىم بولۇپ، ئىچكى ئۇرۇشتا سەل ئۈستۈنلۈكنى قازانغاندىن كېيىن، كوممۇنىستلار بىلەن، شۇنىڭ بىلەن ئۇ 11 پۈتۈنلۈك ماددىنى يىرتىپ تاشلاپ، ئۇ ھېلىقى بىرلەشمە ھۆكۈمەتنىڭ تۈزگەن 11 ماددىغا رىئايە قىلماي، ئوتتۇرىدا بىراز جىددىيلىشىدۇ ۋەزىيەت. ئارىلىق تۇرپان خەلقىدە بىر قوزغىلاڭ بولىدۇ. تۇرپان خەلقىنى ناھايىتى ۋەھشىيلىك بىلەن باستۇرىدۇ گومىنداڭنىڭ قىسىملىرى. شۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ ئەخمەتجان قاسىمى بىتىم بۇزۇلۇش ئالدىدا شۇ يىغىنغا جەنۇبتىن كەلگەن مۆتىۋەرلەرنى، ئۇنى غۇلجىنى ھېلىقى سىياسىي كېڭەش دېگەن يىغىنى ۋاقتىدا ئېچىلمايدۇ. شۇنىڭغا غۇلجىغا كېلىپ دەم ئېلىپ، سىلەر روزاڭلارنى ئەشەدە تۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن يېنىپ ئۈرۈمچىگە كېلىڭلار دەپ، ئۇنى غۇلجىغا يولغا سالغان خېلى بۈيۈك ئادەملەرنى، نۇرغۇنلىغان ۋەكىللەرنى. ئەمدى ئۆزىمۇ شۇ 47-يىلى 7-ئاينىڭ ئاخىرلىرى ئاندىن ئۈچ ۋىلايەتنىڭكى شۇ ھېلىقى بىرلەشمە ھۆكۈمەتتىكى ئەزالىرىنى ئېلىپ، غۇلجىغا قايتىپ كەلگەن. غۇلجىغا قايتىپ كېلىپ، ئەمدى شۇ تىغمۇ تىغ گومىنداڭ بىلەن كۈرەش ئېلىپ بارغان. ئەمدى شۇ ۋاقتىدا ئەمدى بۇ بەزىلەر ئەمدى بۇنى مانداق دەيدىغان نېمىلىرىمۇ بار ئىكەن ئەمدى. ئەمدى شۇ ۋاقتىدا ئەمدى غۇلجىغا قايتقاندىن كېيىن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى كۈچەيتىش ئۈچۈن ئارمىيەنى تولۇقلاش، شەرقىي تۈركىستاننىڭكى شۇ ئىقتىسادىي، مەدەنىي تەرەپتىن تەرەققىياتىنى ئىلگىرى سۈرۈش، خەلق تۇرمۇشىنى ياخشىلاش جەھەتتە ناھايىتى مۇھىم پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. ھەتتا ئوقۇتقۇچىلارغا ناھايىتى چوڭ باھا بەرگەن. دۇنيادا ئىنژېنېر، قوماندان، مۇنداق ئالىم، مۇنداقلار ھەممىسى ئوقۇتقۇچىنىڭ مەھسۇلى. شۇنىڭ ئۈچۈن ئوقۇتقۇچىنى قەتئىي ھۆرمەتلەش كېرەك. ھەممىسى ئوقۇتقۇچىنىڭ قولىدا يېتىشىدۇ، دەپ ناھايىتى يۇقىرى باھا بەرگەن. ئەمدى كېيىن بۇ بەزىلەر ئەخمەتجان قاسىمنى شۇنداق ئەيىبلەيدۇ. ئەسلى ئەخمەتجان قاسىمى ئۇرۇشنى ماناس دەرياسىنىڭ بويىدا، شۇ 45-يىلى 14-سېنتەبىر كۈنى توپلىنىپ، ئۈرۈمچىگە ھۇجۇم قىلىش ئالدىدا ئەخمەتجان قاسىمنى توختىتىۋەتكەن. شۇنىڭ بىلەن سوۋېتنىڭ رايى قېچىپ، بۇ بولمىغان ئادەمكەن دەپ، ئەخمەتجان قاسىمغا ئۇنچە ئىشەنمىگەن. شۇنىڭ بىلەن سوۋېتمۇ ياردىمىنى توختاتقان دەيدۇ. بۇ تامامەن ناھايىتى ساۋاتسىزچە، ناھايىتى ھېلىقى ئەقىلگە سىغمايدىغان گەپ. ئەمدى بۇ بېتىم دەپ، گومىنداڭ بىلەن بېتىم قىلىڭلار دەپ، ئۇنى قىستىغانمۇ شۇ سوۋېت، ستالىن رەھبەرلىك سوۋېت ھۆكۈمىتى. چۈنكى شۇ ۋاقىتتىكى نىشان بويىچە يالتادا بولغان يىغىندا خىتايدىكى گومىنداڭ ۋە كوممۇنىستلارنى بىرلەشتۈرۈپ، خىتايدا بىر بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇش. يەنى چاڭجياڭنىڭ شىمالىي تەرىپى كوممۇنىستلارنىڭ قولىدا بولۇش، جەنۇب تەرىپى گومىنداڭنىڭ قولىدا بولۇش، ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، بىر بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇش. شۇ مۇناسىۋەت بىلەن ئەمدى يالتا نېمىلىرىدىن خەۋىرى بار ستالىننىڭمۇ. يالتادا بىزنىڭ ئەمدى بىزنىڭ مەسىلىمىز ھېلىقى چوڭ دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدىكى مەنپەئەت سودىسىنىڭ قۇربانى قىلىۋېتىلگەن. ۋاقتىدا پەقەت سوۋېت تاشقى موڭغۇلىيەنىڭ مۇستەقىللىقىدا چىڭ تۇرغان. چۈنكى 24-يىل، 1924تە لېنىن بازى ۋاقتىدا تاشقى موڭغۇلىيە مۇستەقىللىقنى ئېلان قىلغان. ئەمما خىتاي تونۇمىغان. جۇڭگونىڭ بىر نېمىسى، جۇڭگونىڭ بىر پارچىسى دەپ تونۇغان، ئۇنى قايتۇرۇۋالىمىز دەپ. يالتا يىغىنىدا ئەمدى بۇ رۇسلارنى بۇ ئامېرىكا، ئەنگلىيە، ياپونىيەگە قارشى مۇشۇ دۇڭبېيدىكى كانتون ئارمىيەسىگە قارشى ھۇجۇمنى بىرلىكتە ئېلىپ بېرىش، ھۇجۇمغا قاتنىشىش، قورالسىزلاندۇرۇش كانتون ئارمىيەسىنى تەشەببۇس قىلغان. ئەمدى ۋاقتىدا ستالىنمۇ شۇ، بۇنىڭ ئۈچۈن خىتاي تاشقى موڭغۇلىيەنىڭ مۇستەقىللىقىنى تونۇشى كېرەك دەپ چىڭ تۇرغان. شۇنىڭ بىلەن بۇنى قاراردا تاشقى موڭغۇلىيەنىڭ مۇستەقىللىقىنى خىتاينى تونۇشى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە شۇ بۇرۇنقى ئىستاتۇسى ساقلىنىپ قېلىش دېگەن قارار ئېلىنغان ئىكەن، ئەمدى ئۇنىڭدا ئوچۇق نەرسە يوق. شۇنىڭ بىلەن بۇ، كېيىن بۇ ستالىن، بۇ سوۋېت ھۆكۈمىتى ئۈچ ۋىلايەتنى قىستىغان. ھازىر ئىككىنچى دۇنيا ئۇرۇشى يېڭى پۈتتى. ھازىر ئەمدى شۇ تىنچلىق بىلەن مەسىلىنى ھەل قىلىش دەۋرىگە كەلدۇق. ئەگەر بىز يەنە بۇ ئۇرۇشنى قىلىۋەرسىڭىز، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ داۋامى شەرقىي تۈركىستاندا بولىدۇ. ئۇ ۋاقىتتا نەچچە مىليون ئادەم ئۆلىدۇ. بىز سىزنى قوللايمىز. ئامېرىكا، ئەنگلىيە جاڭ كەيشىنى قوللايدۇ، گومىنداڭنى. ئوتتۇرىدا ناھايىتى قىرغىنچىلىق. ئۇنىڭ ئۈچۈن جاڭ كەيشى ھازىر مەن شىنجاڭدىكى خەلقنىڭ دېموكراتىك ھوقۇقلىرىنى بېرىشكە تەييار، ئۇلارنىڭ ھوقۇقلىرىنى كېڭەيتىمەن، ئۇلارنىڭ تەلەپلىرى بولسا ھەل قىلىمەن دەپ رادىيودا نۇتۇق سۆزلەپتىكەن. مانا نۇتۇق سۆزلىدى. سىلەر بېرىپ گومىنداڭ بىلەن سۆھبەتلىشىپ، مەسىلىنى تىنچلىق بىلەن ھەل قىلىشىڭلار لازىم دەپ، ئۇرۇشنىمۇ توختاتقان، ستالىننىڭ ئەمرى بىلەن توختىتىلغان بۇ ئۇرۇش. چۈنكى ئۇ ۋاقىتتا مىللىي ئارمىيەنىڭ ئىچىدە ياردەم بېرىش شەكلى بىلەن كەلگەن شۇ سوۋېتتىن، ئۆزبەكتىن، قازاقتىن، تاتاردىن، بەزى رۇسلاردىنمۇ بەزى مۇھىم ۋەزىپىلەردە ئادەملەر بار ئىدى. مەسىلەن، بەزى پولكلارنىڭكى سىياسىي كومىسسارى ياكى پولكنىڭ مۇئاۋىن پولك كوماندىرى، پولك كوماندىرى قاتارلىقلاردىمۇ شۇ يەردىن كەلگەنلەر بار ئىدى. چۈنكى ۋاقتىدا غۇلجىدا، يەنى سوۋېتنىڭ ئىككى ئۆي، بىرىنچى ئۆي، ئىككىنچى ئۆي، بىرىنچى ئۆي ھۆكۈمەتكە مەسلىھەتچىلىك قىلىدىغان ئۆي، ھۆكۈمەتكە مەسلىھەتچىلىك قىلىدۇ دەپ نېمە قىلغان، ئۇنىڭدىن بىر قىسىم ئادەملەر بارتى. ئىككىنچى ئۆي ھەربىيلەرگە مەسلىھەتچى بولىدۇ دەپ، ھەربىيلەرگە ياردەمچى بولىدۇ دەپ، ئۇ يەردە بىر نەچچە گېنېراللار بارتى، سوۋېتتىن كەلگەن. ھەربىي ئۇرۇشلارنى ئاشۇلارنىڭ مەسلىھەتى بىلەن قىلاتتى. ئەمدى مەمۇر ئىشلارغا دۇچ كەلسە، شۇنىڭ يەنە مەسلىھەتىنى ئالاتتى. ئۇ ۋاقىتتا ئىلخان تۆرەمنىڭ بىرىنچى باش دانىشمان مەسلىھەتچىسى ئۆزبېكىستاندا يېتىلگەن ئۇيغۇر زىيالىيسى مۆھسىن ئابدۇللىنتى. مۆھسىن ئابدۇللىنى ئىلخان تۆرەمگە دانىشمەن، مەسلىھەتچى قىلىپ بەلگىلىگەن. ئۇنىڭدىن كېيىن بۇنداق ئۇرۇش، ئۈرۈمچىگە ھۇجۇم قىلىدىغان ۋاقتىدا، دېمەك، ئۇ ۋاقتىدا بۇنى پەلۇنوف دېگەن، ئۇ بۇرۇنقى چار رۇسىيەدىن، چار ئەسكەرلىرى نېمە بىلەن ئۇرۇشۇپ، رۇس كوممۇنىستلىرى بىلەن قېچىپ چۆچەككە كىرگەن بىر دىۋىزىيە ئەسكەر. شۇ دىۋىزىيەنىڭ تەركىبىدە شۇ ئالىي مەكتەپنى پۈتتۈرگەن، ھەربىي مەكتەپ، ئاكادېمىيەنى پۈتتۈرگەن ئادەملەر بار ئىدى. شۇنىڭ ئاندىن كېيىن بۇ ياڭزىڭ توسالمايدۇ، ئۇنى قوبۇل قىلىپ، بىر قىسمىنى ھېلىقى يەرلىك چۆچەك، ئالتاي، غۇلجىلارغا مۇھىم يەرلىككە ئورۇنلاشتۇرۇپ، 2000نى ئۆزىگە ئەپ قىلىپ، ياللانما ئەسكەر قىلىپ، نەدە ئۇيغۇرلار قوزغىلاڭ قىلسا، رۇسلار ئارقىلىق باستۇرىدىغانغا 2000 ئەسكەرنى ئەپ قىلىپ، قالغانلىرىنى ھەر جايغا شۇ تارقىتىۋەتكەن. ئەمدى شۇنىڭ ئىچىدە ئەمدى شۇ مىللىي ئىنقىلاب قاتناشقانلار، ۋاقتى رۇسنىڭكى، سوۋېتنىڭ نېمىسى، مۇشۇ مىللىي ئارمىيەگە ياردەم بېرىپ، مۇشۇ ئۇرۇشقا ھەسسە قوشساڭلار، سىلىنىڭ رۇسىيەگە كېتىشىڭلارگە بىز يول قويىمىز، ئۆتكەنكى نېمەڭلارنى سۈرۈشتۈرمەيمىز. ئۆتكەنكى تارىخىي، تارىختا ئۆتكەن خاتالىقنى سۈرۈشتۈرمەيمىز دەپ، شۇنى قىلىپ، ئۇلىما شۇنىڭ ئىچىدە بار ئىدى ئەمدى. مەسىلەن، شۇ ۋاقىتتا 47-يىللىرى، شۇ مايس ۋە ئىيۇن ئايلىرىدا ئۈچ لىنىيە بويىچە، دېمەك، خىتاي گومىنداڭ ئارمىيەسىگە ھۇجۇم قىلىش، شەرقىي تۈركىستاننى تامامەن ئازاد قىلىش قارارى ئالغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى. بىرىنچى لىنىيە، ئورتا لىنىيە. ئورتا لىنىيە جىڭ، شىخولارنى گومىنداڭدىن تازىلاپ، ئۈرۈمچىگە ھۇجۇم قىلىش. ئۈرۈمچىنى ئالغاندىن كېيىن قاراشەھەرگە قاراپ ئىلگىرىلەش. بىرىنچى فرونتنىڭ، بىرىنچى لىنىيەنىڭ. ئىككىنچى لىنىيە شىمالىي لىنىيە، شىمالىي فرونت. شىمالىي فرونتنىڭ باشلىقى دەلىلخان سۈگۈربايېۋ دەيدىغان قازاق گېنېرال ۋە لىسكىن دەيدىغان رۇس، ئۇ مانا چاررۇسىيە نېمىلىرىدىن كەلگەن ھەربىي مەكتەپتە ئوقۇغان ئادەم، پولكوۋنىكتى. بۇ ئىككىسى شۇ شىمالىي فرونت، يەنى يۆنىلىشنىڭ قوماندانلىرى. ئۇلار چۆچەكنى ئېلىش، چۆچەكتىن كېيىن ئالتاينى ئېلىش، ئالتايدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۈرۈمچىگە ھۇجۇم قىلىدىغان قىسىملارغا ياردەم بېرىش ئۈچۈن شىخوغا كېلىش، شىخودا ئۇنىڭدىن كېيىن مىللىي ئارمىيە بىلەن بىرلىشىپ ئۈرۈمچىگە كىرىش. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى جەنۇبىي فرونت. جەنۇبىي فرونتقا، دېمەك، خىتايلار جەنۇبتىكى گومىنداڭ ئەسكەرلىرىنى يۆتكەپ، شىمال تەرەپكە، شىمالنى ئازاد قىلىشىمىزغا ئېغىرچىلىق كەلتۈرمىسۇن دەپ، سوپاخۇن پولكوۋنىك، ئۇ گومىنداڭنىڭ خاڭپۇ ھەربىي مەكتىپىنىڭ شۆبىسى ئۈرۈمچىدە ئاچقان، شۇنىڭ ئوقۇغان، بۇرۇن ئاشۇ نېمىلەرنىڭ قولىدىمۇ ئىشلىگەن، مامۇسى جاڭنىڭ قولىدىمۇ ئەسكەر بولۇپ ئىشلىگەن، كېيىن گومىنداڭنىڭكى ئەسكەرلىرى ئىچىدە ئىشلىگەن ئادەم ئەمدى بۇ. بۇ ئادەمنى قوماندان، ئابدۇكېرىم ئابباسوۋنى سىياسىي كومىسسار، ئاندىن كېيىن نېمىنى، قاسىمجان قەمبىرىنى ۋە ھېلىخان تۆرەمنىڭ ئوغلى ئاسىلخاننى ھۆكۈمەت ۋەكىلى قىلىپ، شۇ جەنۇبتا فرونت ئېچىشقا ئەتكەن. بۇ جەنۇبتا فرونت بىرسى بۇ شەيلە ئارقىلىق ئېچىلغان. تاشقورغان ئارقىلىق. تاشقورغان ئۇنى ئېچىلىپ، تاشقورغاندا ئۇرۇشتا يېڭىپ، ھەتتا بۇ قاغىلىقنى ئالغان، پوسكامنى ئالغان، يېڭىسارغا قەدەر يېقىنلاشقان. جەنۇبتىكى فرونتتىكىلەر. ئەمدى يەنە بىر تەرەپتىن، يەنە ما مىللىي ئارمىيەدىن، دېمەك، سوپاخۇن پولكوۋنىكنى، ئۇنىڭ قىسىملىرىنى ئۇ يەرگە ئەۋەتكەن. ئۇلارنى ئاساسەن گومىنداڭنىڭ ئاشۇ قاراشەھەردىكى، ئاقسۇدىكى ئەسكەرلىرىنى ئاشۇ نېمە تۇتۇپ تۇرۇش، يۆتكەلمەيدىغان بىر يەرگە. ئۇنى شىمال تەرەپكە يۆتكىمىسۇن دەپ. شۇنىڭ بۇلار كېلىپ ئاقسۇ شەھىرىنى، كونا شەھەرنى ئالغان. ئۇنىڭدىن كېيىن باي ناھىيەسىنى ئالغان مىللىي ئارمىيە. مۇنداق ئەھۋالدا ئەمدى ئۈرۈمچىگە زاتەن كىرىش قول نېمىسى، قولنىڭ ئۇچىدىكى گەپ. ئۈرۈمچىدە ئالتە باتاليون ئەسكىرى قالغان، 3000دەك گومىنداڭنىڭ. قالغان گېنېراللار ئەمدى بىزگە چارە يوق، ھېچ ئالدىن توسالمىدۇق. ھازىر ئۈرۈمچىگە 180 كىلومېتىر يەرگە كەپ قالدى بۇ مىللىي ئارمىيە. بىزنى يا ياردەم بېرىڭ، يا بولمىسا بۇ يەرنى تاشلاپ قاچساق بولىدۇ، باشقا چارە قالمىدى. ياكى بولمىسا قۇمۇلغا يۆتكىلىمىز. ئىچكىرى يېقىنراق يەرگە دەپ ۋاقتىدا، كېيىن ئەمدى بۇ ئارىلىقتا رۇس توختىتىپ قويدى. پەلىنوف شۇ قوماندانى ئىدى بۇ ھېلىقى ئورتا يۆنىلىشنىڭ. نېمە قىلغاندا، شۇ بىر گېنېرالنى، گېنېرال پولكوۋنىك بار ئىدى، نېمىدە، گۇلجىدا، ئۇنى ستالىن چاقىرىپ، ئۇرۇشنى توختىتىڭلار دەپ، ئۇ نېمىدىن بۇيرۇق بەرگەن ستالىن. بۇيرۇق بەر، توختاتسۇن ئۇرۇشنى دەپ. شۇ ستالىننىڭ بۇيرۇقى بىلەن بۇ ئۇرۇش موناستىر يانىدا توختاپ قالغان. نۇرغۇن مىللىي ئارمىيە جەڭچىلىرى نارازىلىق بىلدۈرۈپ، شۇنچە ئادەمنى قۇربان بەردۇق، شۇنچە دوستلىرىمىز ئۆلۈپ كەتتى. بىز نېمە دەپ بۇ يەردە توختايمىز؟ دەپ ۋەقە چىقىرىپ، ھەتتا بەزىلىرى جازالىنىپ كەتكەن ئەسكەرلەرنىڭ. ئەمدى بۇنى توختىتىۋەتكەن، ستالىن توختاتقان. كېيىن پەلىنوف دېگەننى ئېلىخان تۆرەم چاقىرىپ كېلىپ، سەن نېمە ئۈچۈن ئۇرۇشنى توختىتىسەن؟ بىزنىڭ ھۆكۈمەت خەۋەر قىلماي توختىتىپسەن دېسە، مەن بۇيرۇقنى ئىجرا قىلدىم. كىمنىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلدىڭ دېسە، ستالىننىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلدىم مەن. ساڭا بۇ گېنېراللىق ئۇنۋاننى ستالىن بەردىمۇ، بىز بەردۇقمۇ؟ سىلى بەرگەن. بىز بەرگەندىن كېيىن بىز بىلەن نېمە ئۈچۈن مەسلىھەت سالمايسەن؟ دەپ گېنېراللىق ئۇنۋاننى يۇلۇپ تاشلىۋەتكەن ئېلىخان تۆرەم. سەن بىزنىڭ مەسىلە. كېيىن ئەمدى قايتا ھۇجۇم قىلىشنى قارار قىلغان، لېكىن سوۋېتنىڭ توسقۇنلۇقى، ئۇنىڭ ئەڭگەللىكى بىلەن ھۇجۇمنى قايتا ئۈرۈمچىگە ئېلىپ بارالمىغان. بۇنىڭ ئەخمەتجان ئادەمنىڭ ھېچبىر ئالاقىسى يوق بۇنىڭدا. پەلىنوف شۇ ئورتا يۆنىلىشنىڭ قوماندانى، شۇ ستالىننىڭ بۇيرۇقى بىلەن توختاتقان ئۇرۇشنى. بۇنى بەزىلەر كېلىپ، ئەخمەتجان ئاشۇ ئۇرۇشنى موناستىر يانىدا توختىتىۋەتمىگەن بولسا، شەرقىي تۈركىستان ئازاد بولۇپ كېتىتتى. ئۇنى توختىتىپ قويۇپ، شۇنىڭدىن كېيىن سوۋېتمۇ بۇ بولمىغان ئادەمكەن بۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ئۈچ ۋىلايەت، كەينى ياردىمىنى توختىتىۋەتكەن دەپ، بۇ تالام خاتا، بۇ توغرا ئەمەس بۇ. پۈتۈن پاكىتلار ھەممىسى، مەن شۇ ئۈچ ۋىلايەتتە ياشىدىم، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدە 3 يىلدىن ئارتۇق ياشىدىم. ئۇ ئاڭلىشىپ قاملاشمىغان گەپ. ئەمدى شۇ ئەخمەت ئەپەندىمنى ئاشۇنىڭ. ئىككىنچىسى، بۇ بېتىمگە بارىدىغان ۋاقتىدا، ۋاقتى ھېلىخان تۆرەم بار. ۋەكىللەرنى ئەمدى قىستىغاندىن كېيىن، سوۋېت ئىتتىپاقى ئەمدى شۇنىڭ بىلەن بىر مۇناسىۋىتى بار. بارغان دۇنيانىڭ باشقا دۆلەتلىرى بىلەن ئۇ مۇناسىۋەت قىلىش ئىمكانىيىتى يوقتى. چۈنكى سوۋېت ئىتتىپاقى بىلەن چېگرالىنىتتى بۇ شەرقىي جۇمھۇرىيىتى. باشقا يەر بىلەن چېگراسى يوق. شۇنىڭ ئۈچۈن باشقا دۆلەتلەر بىلەن ئالاقىمۇ قىلالمايتتى. شۇ ۋاقتىدا بۇ بېتىمگە ئەمدى ھېلىخان تۆرەم، رەھىمجان سابىر ھاجىنى ئۆمەك باشلىقى، ئەخمەتجان قاسىمىنى ۋە يەنە بىر قازاق بار، قازاق شەھىرىنىڭ ئىسمىنى، بىر قازاق بار، چوڭ مۆتىبەرلەردىن ئۈچەيلەننى ئۈچ كىشىلىك ۋەكىل قىلىپ، دېمەك، ئۈرۈمچىگە ئەۋەتكەن. ئۈرۈمچىگە ئەۋەتكەندىن كېيىن جاڭ جىجىڭ نېمىدىن كەلگەن، ئىچكىرىگە بېرىپ، بۇ نەچچە قېتىم قاتنىدىغۇ ئارىلىقتا. شۇنىڭ بىلەن بۇ بۇرانى نېمىلەر، بۇ مەسئۇد ئەپەندى، ئەيسا ئەپەندى، بۇ مەمتىمىن بۇغرالى لەنجۇدە ئىدى. ئاشۇ ئىنقىلاب بوپتۇ، بۇ شۇ يەرگە بىر بېرىپ باقساق دەپ. لېكىن ئۇنى ئۇ جىڭشىن ئۇ لەنجۇگە خەۋەر بېرىپ، ئۇنىڭ لەنجۇدىن قوزغىلىشىغا رۇخسەت قىلمىغان، چىقىشقا رۇخسەت بەرمەي. ئەمدى بۇ ئۇ جىڭشىن نېمە، بۇ رۇخسەت بەرمىگەن، كىرەلمىگەن. شۇ ۋاقىت جاڭ جىڭجىن يەنە بىر قېتىم ئاشۇ مەسلىھەت قىلىپ كېلىپ، سىلەر ئەمدى ئەكېتەيمەن، ئۈرۈمچىگە بارامسىز؟ ۋاي، بارىمىز دەيدۇ. شۇ ئۈرۈمچىگە. بۇنىڭ ئەكېلىشنىڭ سەۋەبى، ئۇ بىر ئۇيغۇرلار بىر كۈچىيىپ كەتسۇن ئەمەس، ئۇيغۇرلارنى بىر-بىرىگە سېلىش. بىرسى، ھېلىقى مەسئۇد ئەپەندى بىر نېمىنى، مەسئۇد ئەپەندى، بۇ مەمتىمىن بۇغرا، ئەيسا ئەلپتىكىنلىنى ئۈچ ۋىلايەت رەھبەرلىرى بىلەن كاللا سوقاشتۇرۇش. ئەخمەتجان قاسىمى، ھېلىخان تۆرەم باشقىلار بىلەن كاللا سوقاشتۇرۇش. ئىككىسىنى نېمە قىلىپ. شۇنىڭ ئۈچۈن ۋاقتى زاتەن بىر خەقتە، يەنى چىن تۈركىستانچىلار، چىن تۈركىستانچىلار، خېيپىچىلار، خېيپى دېگەن خەلق ئىنقىلابى پارتىيىسى تەرەپدارلىرى دەپ ئىككىگە مۇنداق بۆلۈپ شۇنداق نېمە قىلغان. ئەمدى بۇ ۋاقتىدا كېلىپ، جاڭ جىجۇڭ بىلەن بىرىنچى قېتىم كۆرۈشكەن، سالاھىيىتىڭنى كۆرسەت، سالاھىيەت ئالماشتۇرىمىز دېگەن. بىز شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ۋەكىللىرى مانا شۇنداق بولغان، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ۋەكىللىرى دېگەن سالاھىيەت بىلەن، رەسمىي ھۆججەت بىلەن بىز بۇ دېگەندىن كېيىن، مەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ۋەكىللىرى بىلەن كۆرۈشمەيمەن، مەن ئىلى قوزغىلاڭچىلىرىنىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈشكە كەلدىم، دەپ قالغان. ئۇنداق بولسا سەن بىلەن سۆھبەت قىلالمايمىز دېگەن. بالا. بىز سەن قىلالمايمىز دېگەندىن كېيىن، ئۇ جاڭ جىجۇڭ ئۈرۈمچىدىكى سوۋېت كونسۇلى بىلەن، باش كونسۇل بىلەن كۆرۈشۈپ، مۇنداق قىلىۋالدى. مەن قانداق نېمە قىلىمەن؟ مەن شۇ ئىلى قوزغىلاڭچىلىرىنىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشىمەن دەپ كەلگەن. سىلەرمۇ ئىلى قوزغىلاڭچىلىرىنىڭ ئوتتۇرىسىدا بىز بىر سۈلھى قىلساق، مۇنداق مەسىلىنى تىنچ ھەل قىلامسىلەر دېگەندىن كېيىن، بىزمۇ شۇنىڭغا قوشۇلغان دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، كونسۇل، چۈنكى ئۇلار بىلەن ئالاقە قىلىپ تۇرىدۇ. ماقۇل دەڭلار، ۋاقىتلىق يول قويۇڭلار، نېمە ئۇنىڭدا دەپ، شۇلارنىڭ مەجبۇرىيىتى بىلەن ئاندىن بۇلار ھېلىقى ئىلى خەلق قوزغىلاڭچىلىرىنىڭ ۋەكىللىرى دېگەن نېمە قىلغان. ئۇنى ئەخمەت ئەپەندى بىكار قىلغان ئەمەس. ئۇنى سوۋېتنىڭ باسقۇسى بىلەن بىكار قىلىنغان. بۇ ئىشلار. ئىككىنچىسى ئاندىن، مۇشۇنداق نەرسىلەر بىلەن ئەخمەت ئەپەندىنى ئەيىبلايدۇ. بۇ ئادەم مۇشۇنداق قىلغان، شەرقىي تۈركىستان دېگەن نېمىنى ئاينداق نېمە قىلىپ، ئىلى قوزغىلاڭچىلىرىنىڭ دەپ ئاشۇنداق ئوتتاغان جوزىغا ئاق قىلغان، كۆك قىلغان دەپ ئەيىبلايدۇ. بۇ تامامەن خاتا. ئەخمەتجان قاسىمى بىزنىڭ خەلقىمىزنىڭ نەزىرىدە سۆيۈن، ھېلىقى ناھايىتى ئېتىبار قازانغان جاسۇر، قەھرىمان ئادەم. ئەڭ ئاخىرى، دېمەك، 1949-يىلى بىر خىتاي كوممۇنىستلىرى كۈچىيىپ كېتىپ، ئاخىرى بېيجىڭنىمۇ ئالدى، چاڭجياڭ دەرياسىنى ئۆتۈپ، نەنجىڭگىمۇ كىردى. تام بۇ ۋاقتىدا ئەمدى شۇ بۇ زامانغا كەلگەن ۋاقتىدا ئەمدى شۇ ئۈچ ۋىلايەتنى قىستىغان، ئاشۇنىڭغا سۆھبەت قىلسىلى دەپ. ھەتتا شۇ ۋاقتىدا ماۋزېدۇڭنىمۇ قىستىغان. سەن چۇڭچىڭگە بېرىپ نېمە بىلەن كۆرۈشىسەن؟ جاڭ كەيشى بىلەن. ئىككىڭلار بىرلىشىپ بىر بىرلەشمە ھۆكۈمەت قۇرىسىلى دەپ. ئۇنىڭغا ماۋزېدۇڭمۇ ئۇنىمىغان، ستالىن بىلەن تېلېفون قىلىپ، قەتئىي بارمىساڭ بولمايدۇ دېگەندىكىن، ئۇمۇ ستالىندىن قورقتى ماۋزېدۇڭمۇ. ئەمدى مەجبۇر بولۇپ چۇڭچىڭگە بارغان ئۇ. شۇ ۋاقىتتا سۈلھىگە. ئەمدى بۇ ھېلىقى مانى نېمە قىلىش خاتا. ئەمدى كېيىن 49-يىلدىن كېيىن، دېمەك، ئۇ بېيجىڭدىن ھېلىقى 47-يىلى لى شاۋچى بارغان بېيجىڭگە. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ جۇڭگودا قۇرۇلىدىغان ھۆكۈمەتنىڭ شەكلى، سىستېمىسى قانداق بولىدۇ؟ شۇنى لى شاۋچى دېگەن سوۋېت ئوقۇغان، رۇسچە بىلىدۇ. شۇ ئەمدى ئۇ جۇڭگو كوممۇنىست پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى بۇ. شۇ ۋاقىتتا 49-يىلى 7-ئايدا لى شياۋچىنى شۇ بېيجىڭگە ئەۋەتكەن. ئۇ يەردە نۇرغۇن نەرسىلەر مۇزاكىرە قىلىپ، ستالىن بىلەن كېلىشىپ، ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىمىز دېگەندە، ئۇنىڭ A، B پىلانى ھازىرلانغان. ئۇنىڭدا ئۈچ ۋىلايەتنىڭ ھەققىدە خەۋىرى يوق. بىرىنچىسى، بېيجىڭگە سۆھبەتكە دەۋەت قىلىسىلەر. سۆھبەتكە بارغان ۋاقىتتا شەرتسىز، شەرت بىلەن ئەمەس، شەرتسىز بارىدۇ. جۇڭگو كوممۇنىست پارتىيە نېمە دېسە، شۇنىڭغا ماقۇل دەيمىز دېگەن يەرگە كەلگەندە بارالايدۇ. ياق، بارمايمىز دەپ مۇستەقىللىق تەلەپ قىلسا قانداق قىلىمىز دېگەندە، B پىلانىنى يولغا قويىمىز، ئۇنى بىر تەرەپ قىلىۋېتىمىز دېگەن ئۇ لى شياۋچى بىلەن شۇ سوۋېت ئىتتىپاقى 49-يىل 7-ئاينىڭ ئىچىدە، شۇ 7-ئاينىڭ، 8-ئاي ئىچىدە بېيجىڭدە ھەل قىلغان، بۇنى بېكىتىپ بولغان. شۇنىڭ ئۈچۈن كېيىن دېڭ لىچۈن دېگەننى ئەۋەتىپ، ئۇ دېڭ لىچۈننىڭ كېلىشىدىن مەخمۇت ئەپەندىنىڭ خەۋىرى يوق. ئۇنى غۇلجىدىكى ئاشۇ كونسۇل باشلاپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن دېڭ لىچۈننىڭ كەلگەنلىكىنى ئەخمەتجان قاسىمى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئابدۇكېرىم ئابباسوف، ئىسھاق ۋە قوماندان، بۇلار كەڭسايدا ئىكەن، يايلاقتا. ۋاي، مۇنداق بىر نېمە كەپتۇ، جۇڭگو كوممۇنىستىنىڭ ۋەكىللىرى دېگەندىن كېيىن ئەندىن بۇلار غۇلجىغا قايتقان. خەۋىرى يوق ئۇنىڭ كېلىشىدىنمۇ. ئەمدى ئۇلار شۇ بىلەن كۆرۈشكەن، سوۋېت بىلەن، كونسۇللار بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇلارنى ئەخمەتجان قاسىمى، گېنېرال ئىسھاق بەگ، ئابدۇكېرىم ئابباسوف بىلەن كۆرۈشتۈرگەن. شۇ كۆرۈشتۈرگەندە ئەمدى ئەخمەت ئەپەندىنى تەكلىپ قىلغان ۋاقىتتا دەسلەپكى قىلىمىزدا بىز بۇ يەرگە ھەممىمىز كېتەلمەيمىز. بىرىنچىدىن، سىز نېمە يېرى قىلىڭ؟ بىر تېلېگرامما بېرىڭ. بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى تونۇمدۇ، تونۇمامدۇ جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسى؟ تونۇسا، ئېتىراپ قىلسا بىز بارايلى. شۇنداق تېلېگراممىنى بېرىپ، جاۋاب كەلمىدى دەپ، دېڭ لىچۈن دېگەن جاۋاب كەلمەيۋاتىدۇ دەپ ساقلاتقان. ئاندىن بۇ ئەھۋال يامان يەرگە كېتىۋاتىدۇ دەپ ئەخمەتجان قاسىمى ستالىنغا مەكتۇپ يازغان. مەكتۇبىدا بىز خىتاينىڭ قوينىدا قېلىپ، خىتاينىڭ بىر ئۆلكىسى بولۇشنى قەتئىي ئىستىمەيمىز. خىتاينىڭ قولىغا قېلىشنى بىز خالىمايمىز. ئەگەر كېرەك بولسا، سوۋېتلار ئىتتىپاقىنىڭ بىر رېسپۇبلىكىسى بولۇپ، سوۋېتنىڭ قولىدا قالايلى. خىتاينىڭ قولىدا قالمايمىز. ستالىنغىمۇ جاۋاب، ستالىنمۇ جاۋاب بەرمىگەن. شۇنىڭ بىلەن ئاخىرى ئەمدى بۇ ئەخمەتجان قاسىم سەيپىدىننى، ئابدۇكېرىم ئابباسوفنى، دەلىلخاننى ئۈچەيلەننى ئەۋەتىدىغان. چۈنكى بىز بۇ باش قوماندان، بۇ ھۆكۈمەتنىڭ باشلىقى كەتسەك، بۇ يەردىكى ئىشلارغا كىم قارايدۇ دەپ ئۇنى بولغاندىن كېيىن، كېيىن ئەمدى بۇ سوۋېتنىڭ غۇلجىدىكى باش كونسۇلى، ئەمدى سىز ئۆزىڭىز بىز مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دەيسىز. سىز بېرىپ ئۆزىڭىز بۇنى دەلىللىمىسىڭىز، ما يەتتە ۋىلايەتتىن گومىنداڭ بىر نەچچە ئادەمنى ئاپىرىپ قول قويغۇزۇپ بولدى، بىز جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسىنىڭ نېمىسىنى ھىمايە قىلىپ، شۇنىڭ قولىدا بىر ئۆلكە بولىمىز دەپ ئىمزا قىلىۋەتسە، چاتاق بولىدۇ. ئۆزىڭىز بېرىپ شۇ پىكرىڭىزنى دەلىللىمەمسىز بېرىپ، دېگەندىن كېيىن، ئەندىن بۇ ئەخمەت ئەپەندىم بوپتۇ دەپ، ئەندىن ئالىنى ئەۋەتىشتىن ۋاز كېچىپ، ئۆزى ئىسھاق بەگ گېنېرال، مىللىي ئارمىيەنىڭ باش قوماندانى، دەلىلخان سۇگۇربايېۋ، مىللىي ئارمىيەنىڭ مۇئاۋىن باش قوماندانى، ئابدۇكېرىم ئابباسوف، سىياسىي كومىسسارى مىللىي ئارمىيەنىڭ، مۇشۇنى ئېلىپ، ئەمدى بىر نەچچە تەرجىمان، تەرجىمانلىرىمۇ ئۇيغۇردىن. ھېچقانداق باشقا ئادەم، كونۋايلىرىمۇ ئۇيغۇردىن. ئەمدى بىر دانە خىتاي بار، خىتاي دېموكراتلىرى دېگەننىڭ بىر لۇجى دەيدىغان بىرسى. ئۇنى ئەمدى بۇ يەردىكى ئەمدى بۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان خىتايلار ئاز ساندا بولسىمۇ بار، شۇڭا بارغان. ماڭغان ۋاقىتتا تا ئالمۇتىغا ئەكەلگەن بۇلارنى. ئالمۇتىغا ئەكەلگەندىن كېيىن، شۇنىڭ بىر بېيجىڭدىن بىر گېنېرال كېلىپ، بۇلار بىلەن سۆھبەت ئۆتكۈزگەن. ئۇ سۆھبەتنى ئۆتكۈزۈشكە، شۇ سۆھبەتنىڭ تەرجىمانلىقىنى قىلىش ئۈچۈن بۇ فرۇنزېدا بۇرۇن دوختۇرلۇق ئوقۇشنى ئوقۇغان، كېيىن دوختۇرلۇقتىن كېيىن ھېلىقى ئىستىخبارات تەشكىلاتىدا تەلىم-تەربىيە ئالغان ھاكىم جاپپار يارۇللا بېكوف دېگەن ئادەم بار ئىدى، ئۇيغۇر ئۇ. ئۇنى شۇ 43-، 44-يىللىرى غۇلجىغا كونسۇلنىڭ ئىچىدە بىر خىزمەتچى قىلىپ ئەۋەتكەن رۇسلار. شۇ يارۇللا بېكوفنى ئۆيگە ئىزدەپ كېلىپ، ئىككى دانە رۇس پولكوۋنىك، «يۈرۈڭ، سىزنى چاقىرىۋاتىدۇ»، نېمە دەپ، بىخەتەرلىك ئىدارىسى، كGB چاقىرىۋاتىدۇ دېگەندىن كېيىن، ئۇنى ئەمدى ھازىر سىز نەگە بارىدىغىنىڭىزنى، نېمە ئىش قىلىدىغىنىڭىزنى ئائىلىڭىزگىمۇ دېمەيسىز، قەتئىي مەخپىي بولىدۇ بۇ دەپ، چاپىنىڭىزنى يېيىپ چىقىپ، شۇنداق قىلىپ ئالمۇتا تەرەپكە ماڭغان. ئالمۇتا بىلەن زاتەن ئۇ نېمىنىڭ ئارا، بىشكەكنىڭ ئارىسى بىر 200 كىلومېتىردەك بىر يول ئەمدى. شۇنىڭغا بېرىپ چۈشسە، ئۇ يەردە ئەخمەتجان قاسىمىنىڭ كونۋويى، كانۋاي يۈرگەندە بۇ. شۇنىڭ بىلەن ئۇنى، ۋاي، بۇ سىزمۇ كەپ قاپسىزغۇ، ئەخمەت ئەپەندى كەلدى، نەدە ئىككىنچى قاتتا بۇلار؟ دېگەندىكىن ھېلىقى رۇسنىڭ ئادىمى، ۋاي، تولا گەپكە تۇتما بۇلارنى دەپ، ئەكىرسە بىر گېنېراللاركەن. شۇ دېگەن، ئەمدى سىز تەرجىمىگە كەلدىڭىز. مېنىڭ گېپىمنى رۇسچىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ بېرىسىز. ئالىنىڭ گېپىنى ئۇيغۇرچە سۆزلىگەندە رۇسچىغا ماڭا تەرجىمە. بىر زىرى زەۋەر بولمايدۇ بۇنىڭ. تەڭ ئاشۇنى ئۆزىنىڭ قىلىسىز. ئىچىگە كىرسە، ھېلىقى ۋەلىخان تۆرەمگە باش دانىشمان بولغان، نېمە، مۆھسىن ئابدۇللا دېگەن ئۇ ئۇيغۇرۇم بار ئىكەن. شۇ ئەخمەت ئەپەندى قالغانلار بىلەن كۆرۈشۈپ، سۆھبەت، دېمەك، ئۇزۇن داۋام قىلغان. ئۇ موسكۋادىن كەلگەن گېنېرال دېگەن، سىلەر قانداق تەلەپ بىلەن بارىسىلەر بېيجىڭگە دېگەندىكىن، بىز مۇستەقىللىق تەلەپ قىلىمىز. بىز تارىختىن بېرى بۇ جېدەل تۈگىمەيدۇ. يەنە ئۇنىڭ قالدى قالساق، يەنە جېدەل ئىككى تەرەپ بىر-بىرىنى ئۆلتۈرىدۇ. ئۇنىڭدىن بىزگە مۇستەقىللىقىمىزنى بەرسۇن، بىز خىتاي بىلەن ئىقتىسادىي، تىجارىي مۇناسىۋەتنى ياخشى قىلىمىز، مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دېگەن. شۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ قالغانلىرى نېمە دەيسىلەر، قالغانلىرى مۇشۇ ئەخمەت ئەپەندىنىڭكىنى قوللايمىز دېگەن. ئۇيغۇرلار، قازاقلار. شۇنىڭ بىلەن بۇنى يەنە ئويلاڭلار دەپ، يەنە نېمە قىلىپ، يەنە ئىككىنچى قېتىم قىلغان، يەنە قىلغاندىن كېيىن مېنىڭ ما گېپىم مېنىڭ گېپىم ئەمەس، بۇ ستالىننىڭ گېپى. سىلەر بۇ يەرگە شەرت بىلەن بارمايسىلەر. جۇڭگو كوممۇنىستلىرى نېمە دېسە، رەھبەرلىرى، سىلەر ماقۇل دېسەڭلار، سىلەر خەيرلىك بولىدۇ. ئۇ سىلەر شەرت قىلىپ مۇستەقىللىق تەلەپ قىلىمىز دەپ بارساڭلار بولمايدۇ بۇ، دەپ تۇرۇۋالغان. بۇلار يەنە يانمىغان. ئەخمەت ئەپەندى يەنە تارىخىمىزدىن سۆزلەپ، نېمە قىلىپ. ئەمدى ئۇلار سىز بىزگە، مەكتىپىمىزدە ئوقۇغان، بىزنى تەربىيەلىگەن، بىزگە خىزمەت قىلىمىز دەپ سىز ئۆز زامانىسىدا ۋەدە بەرگەن ئىدىڭىزغۇ ئەخمەتجان، نېمە بولۇپ كەتتىڭىز سىز؟ ئۆزگىرىپ كەتكىنىم راست دەپتۇ. مەن تارىخنى جىق ئۆگەندىم. بۇ يۇرتقا كەلگەندىن كېيىن بۇ يەردە خەلقنىڭ ھايۋاندىنمۇ بەتەر خارلانغانلىقىنى كۆزۈم بىلەن كۆردۈم. مەن كىچىك چېغىمدا چىقىپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن مەن ئەمدى ئۆزگىرىپ كەتتىم. ئۆزگەرگەن، بۇرۇنقى ئەخمەتجان ئەمەس، ئۆزگەرگىنىم راست. شۇنىڭ ئۈچۈن بىز قان تۆكتۇق، جان بەردۇق. نۇرغۇن ئادەملىرىمىز ئۆلدى، بىز ئۈچ ۋىلايەت ئازاد قىلدۇق. بىزگە مىللىي مۇستەقىللىق بېرىش كېرەك. شۇنى بەرسە بىز بېرىشىمىز كېرەك، بولمىسا يەرگە بېرىشىمىزنىڭ ھاجىتى يوق، دەپ تاكاللىشىپ ئۇزۇن داۋام قىلغاندىن كېيىن، ھاكىم جاپپارنى ئۇنىڭدىن كېيىن مۇشۇ سۆھبەتنىڭ بىر زىزەۋرى سىرتقا چىقىپ قالسا، كاللىڭىزغا كېتىدۇ دېگەن گېنېرال موسكۋادىن كەلگەن. ئاغزىڭىزنى قەتئىي مەخپىي ساقلايسىز. مۇھسىن يازىر، مۇھسىن ئابدۇللاغىمۇ شۇنى دېگەن. ئەمدى بۇ ئايروپىلانىڭىز بۇنى موسكۋادا ھەل قىلىمىز دەپ، ئۇچاق ھەرگىز بۇ خىتاي تەرەپكە ئەمەس، موسكۋاغا ئۇچقان. ئەمدى ئاخىرىدا دېمەك، ئەخمەتجان قاسىمىنىڭ شۇ مۇستەقىللىقتا چىڭ تۇرغانلىقى ئۈچۈن ئاخىرى بۇنى رۇس خىتايلار تىل بىرىكتۈرۈپ، بۇنى ئۆلتۈرۈپ تاشلىدى.